بسم الأب والابن والروح القدس الأحد آمين. عاوز أسألكم النهاردة المنظر بتاع المسيحية يعني واحدة من أكبر معطلات الكرازة, one of the major obstacles in Orthodox evangelism, that when you preach the word of God somebody may respond saying which Christianity, this Christianity or that Christianity, يعني the Methodist or the Baptist or the Catholic or the whatever. فاحنا دلوقتي عندنا أزمة في الكرازة حقيقية ان احنا مش مسيحية واحدة. فاحنا طبعا حسنا for those who went to Asia or Africa they felt it like somebody may tell you I'm Christian but you know he's marrying like three or four wives and he's living his life يعني completely against the teaching of the Lord but he's saying I'm Christian. Some Christian nowadays do not believe in the Holy Trinity. Some Christian do not believe in the divine nature of Christ. So nowadays Christianity is not like one religion or one belief. So that's a major problem. عشان كده Orthodox evangelism is different from like evangelism. We evangelize, we preach Orthodox faith, which is like the apostolic early faith of the church. ده أول نقطة عاوزين نركز عليها. And this is very much related to what we call the holy tradition. I can say that the problem of Christianity started in the 16th century with five solas. عارفين five solas؟ حد يعرف يعني ايه سولا؟ سولا لاتن ها؟ سولا يعني ايه؟ only, yes, only. حد يعرف الفايف سولاز اللي عملوا مشكلة الكنيسة؟ We have like five only started in the 16th century and that was the major deviation happened in the history. The first of them, sola scriptura, or what we call scriptures only. So when they say scriptures only, they will refer only to the books of the Old and New Testament and they ignored completely the holy tradition or the history. فهمناها؟ يعني أول مشكلة قابلت أو أصعب مشكلة قبل كده كان في مشاكل في خلق دنيا وفي القرن الحداشر, لكن من المشاكل الضخمة اللي طلعت المنظر النهاردة في القرن الواحد وعشرين إن إحنا المسيحية بقت يعني السبكترم بتاعها واسع جدا. في ناس مسيحية بتقول حاجات عكس الناس التانية خالص, في ناس ما عندهاش كهنوت من أساسه وفي ناس عندها جاي مارج أكسبتد. مين صح؟ يعني دايما السؤال يعني مين اللي صح؟ مش كده؟ So we have to answer. And all these people, they have the scriptures. They hold the Bible. كل ال Christian people بيقولوا معانا إنجيل وبنفسر الإنجيل وعايشين بالإنجيل. All Christians say the same. So that's the major problem. ده اللي بيسموه scriptures only. يعني when they refer to the scriptures now you can see thousands of denominations. لأنه you will you know comment or meditate on the verses of the Bible according to yourself, not according to the tradition, to the apostolic teaching. تاني only كانت faith only. Faith only يعني deeds, acts, actions, يعني commandments of the Lord have nothing to do with your salvation. فأمنا دي تاني مشكلة انه طلعت عقيدة الإيمان فقط. خلي بالكم احنا عايشين والكلام ده حوالينا, حوالينا على الميديا وحوالينا في مصر وحواليكم في أمريكا everywhere, وده totally different way of Christianity. Still we believe in the same God but you know spiritually we are far different, لأنه faith only is very much different from you believe that the deeds have a great role in your salvation. أعمال ليها دور في خلاصك. ثالث only هي grace only. Grace only طبعا دي معناها there is no role for the struggle, spiritual struggle. مفيش جهاد. مفيش. لا خلاص النعمة تعمل كل حاجة.
So you don't, يعني فكرة الصيامات الكتير اللي عندنا not accepted. ليه؟ It's kind of struggle. You struggle to discipline yourself. You struggle to be Christ-like. No need for struggle. The grace will do the whole work. That's their idea. فاهمين الفكرة؟ يبقى ده كمان واحدة من الأونليز اللي مزعت الكنيسة. الأونلي الرابعة Christ only. طبعا Christ only sounds very nice. يعني ما تفضل تقول مسيح فقط، دي أحلى جملة ممكن تتقال، بس هي للأسف غلط. ليه؟ لأنه ما فيش خلاص خارج الكنيسة. When you say Christ only, now you say like church had nothing to do with the salvation. So there is no need for priesthood, for the sacraments, for the confession, for whatever happening in the church. The church is like any place you meet together and pray, and you need, and you do not need even this meeting. Yeah. آخر سولة هي glory only. Glory only معناها ببساطة إنه there is no place for the pain, for the suffering. لا. عشان كده نادرا ما تلاقوا وعظات في الكنائس البروتستانتية عن الألم وبركات الألم وضرورة الألم. اللغة دي مش قوي، احنا بتوع المجد. فاهمين ازاي؟ هو الحقيقة المجد في الإنجيل مرتبط دايما بالألم، لكن glory only, grace only, faith only, scriptures only, Christ only, these onlys, you know, made this what you see now. يبقى فكرة المسيحية ليه اختلفت قوي كده؟ ليه في مسيحيات كتيرة قوي؟ ليه الناس اختلف يعني ما بقتش زي بعض؟ يعني لغاية الكاثوليك ستيل في البيز مشترك كبير قوي، لكن بعد في القرن الستاشر الحكاية بقى ايه؟ بسبب السولز دي. الحل في الخمسة دول ايه؟ هو الموضوع بتاعنا النهاردة، the holy tradition. يعني the keyword, the password to solve this problem of the whole world of Christian people is to go back to refer to the holy tradition. الحل ان احنا نرجع نصدق في حاجة الاباء اتكلموا فيها كتير اسمها التقليد الرسولي او التقليد المقدس. عشان كده احنا كنائس اسمها كنائس traditional او كنائس تقليدية أو كنائس رسولية. نقول الكنيسة الواحدة الوحيدة المقدسة الرسولية. الرسولية يعني simply apostolic, the same meaning of traditional, because we refer to the apostles which the core of the holy tradition. يبقى الحل الجذري التقليد المقدس. هو إيه التقليد المقدس؟ simply يعني that's like a simple definition. It's the life of the church. وطبعا I should remind you that the church lived before the birth of the Bible. The Bible as a written book was not there. But the church was always there. فاهمين الفكرة دي؟ الكنيسة بدأت من يوم العشاء الرباني، بدأت يوم الخمسين، يوم العنصرة. روح القدس حل على الكنيسة والناس عمدت يبقى في بروجرام في كنيسة. وبعد كده سمعنا عن التناول، الناس بتتناول من أعمال اثنين، تناول ريجولر واضح، وكان في اتفاقات مع الرسل، وكان في تبشير، وكان في ناس بتموت عمرها ما شافت حاجة اسمها إنجيل. تفهمين الحتة دي؟ There are millions of Christians who lived and died in Christ. They never touched the Bible as a book. They never read any word in the book, but they were saints. So this proved that there lived this Christian life according to the tradition, according to the life of Christ in the church. يبقى تاني بنقول خلي بالكم الفكرة دي مهمة قوي في الزمن ده. ليه؟ لأن احنا لما بنختلف مع أي طائفة أول كلمة يقول لك الإنجيل. احنا بنحب الإنجيل قوي، إنجيل حياتنا، لكن الإنجيل لو اتساب يتفسر براحته وتلغى ال 15 قرن اللي قبل انجيل اونلي، الحقيقة احنا المنظر الحالي هو السبب. المنظر ده يأكد ان فكرة الانجيل بس فكرة خداعة جدا. واضحة لها ان المسيح ما قالش اكتبه، ما سابش كتاب.
لو الإنجيل is the only way for soul salvation, Christ himself should have, you know, written the Bible by himself. يعني كان لازم يكتبه أقصد بنفسه. لكنه ما عملش كده. يبقى ببساطة life of the church with all its details had handled from Christ, preserved by the apostles, preached by them and interpreted by the church fathers. كل ده اسمه the holy tradition. خلي بالكم ال holy tradition دايما الكابيتال T, because we can say Coptic tradition with the small t, Antiochian tradition with a small t, Indian tradition with a small t. دي معناها ايه؟ مين يفهمها؟ مين يفتيني؟ What is the difference between the holy tradition and what we call Syrian tradition, Coptic tradition, Antiochian tradition? Go ahead. Taqs, yes. برافو عليك. هي simply بتبان في الطقس. يعني ايه؟ احنا بنلبس اسود هم يلبسوا احمر عادي. احنا نعيد 7 هم يعيدوا 25 مش مشكلة. احنا نصوم نشكر الله طولتين السنة هم يصوموا طولت بس يا بختهم, مش دي المشكلة. انما المشكلة الميزر انه احنا the holy tradition is the same, لكن the cult, the tradition related to the city, to the culture is different. فاهمين الفرق؟ وده ما accepted جدا. انا صليت مع الاحباش ما فهمتش ولا كلمة عادي, بس اتناولت وكنت بصلي, بس انا مش فاهم بيعملوا ايه وبيقولوا ايه. طبعا السونجز ديفرنت واللبس مختلف والطقس مختلف, بس هما ايمانهم زي ايماني. واضح الفرق؟ يبقى الهولي تراديشن مش بيلغي حرية الكنايس في تطبيق العبادة وفي شكل الحياة. الافريكان may enjoy their, you know, way of singing different from the Coptic, but if they believe in the Orthodox faith, they will relate to our church. أو التقليد الرسولي, تقليد المقدس, هو محصلة التعاليم الشفهية للسيد المسيح. لأنه هل تقدر تقول أن كل اللي قاله المسيح اتكتب؟ No way. والإنجيل قال نفسه أنه مش كله اتكتب. It's the outcome of the oral teaching of blood of the Lord Jesus Christ and the pure apostles. هل تعرف توما قال ايه في الهند؟ معاك ريكورد الكل وعظات القديس توما؟ لا. متى قال ايه في اثيوبيا؟ لا. حتى اندراوس ولا بطرس ما عنديش. هو بطرس قال رسالتين, لكن هو بطرس قعد 40 سنه يبشر. لكن الكلام ده كله متفق مع بعضه, هو ده اللي بيسموه the holy tradition. It was written by the Holy Spirit in the hearts of the genuine members of the church. دي طريقة تانية للتعبير عن the holy tradition. عشان كده أنا بقى سؤالي هنا المهم. When you understand this idea that the church started by the tradition not by the written Bible, does it affect your way of thinking as an evangelist? فاهمين سؤالي؟ افتوني بقى في الحتة دي. أنت كراجل هتطلع تبشر في الصين ولا في أفريقيا ولا في الأدغال, لما تعرف الحتة دي يأثر عليك ككارز؟ ها حد يلحقني. الفكرة دي تأثر عليا, تنعكس, يعني when you reflect the same idea on nowadays evangelism تطلع بحاجة؟ تفضل عادي. ها أبقى more flexible. ماشي. اوكي. انه انا موافق على هايزي قال اللي بتقوله, انه الناس هتتفرج عليا قبل ما تقرا الانجيل, واحتمال ما يقروش الانجيل خالص. So I am the source of evangelism, not the Bible. The evangelist is the key of evangelism, not the Bible. موافقين على الجملة دي؟ لو انت عايش مسيحية صح,
مسيحية صح، الناس هتعرف المسيح منك وهتحبه وهتدخل الكنيسة وهتعمل زيك، يمكن يعيشوا ويموتوا ما بيعرفوش يقروا، بس هم عارفين انه في البايبل and you believe in the bible. but still again الكتاب هنرجع له هنشوف هندخله ازاي، لكن تاني ممكن تتكلم عن الانجيل بس بتقدم حاجة غير اللي قصدها المسيح. لكن لو انت عايش المسيحية الصح، المسيحية الرسولية، المسيحية الحقيقية اللي عاشوها القديسين، هتقدم مسيحية صح، لان كل المسيحية في القرنين الاولانيين على الاقل كانت من غير كتب، ودي كانت اقوى فترة في الكرازة في العالم. خلي بالكوا الانجيل اتولد جوه الكنيسة عشان يحفظ التقليد ويحرسه، ما كانش ضد التقليد لكن عشان بيحرسه بعد كده لما متى ومرقص ولوقا ويوحنا وبولس كتبوا، دول بقى ايه التقليد الكتاب مكتوب. لكن again when you start evangelism you need not just to give them the bible, some people may not open the bible, لكن when they love you they may follow you and one day they will read the bible. واضحه الفكره؟ يبقى احنا دايما في الكرازة بنلجأ انه الانسان اولا، عشان كده المسيح ما قالش يقروا الكتاب المقدس فيروا فيمجدوا اباكم، قال يروا اعمالكم الصالحة فيمجدوا اباكم. فهمتوا؟ they will see your life, when they look up to your life they can glorify your father God. طيب عشان ما تزهقوش هقول كم آية كده بس الأول. أولا وصية المسيح ما كانتش اكتبوا كتب، إنما الوصية كانت go therefore and make disciples of all the nations baptizing them in the name of the Father and of the Son of the Holy Spirit. فكانت الوصية go make disciples، هو ده المهم في الايه في الكرأس. الإنجيل ساعات يسموه التقليد المكتوب، the written part of the holy tradition in the bible. still له كرامة اعلى من اي حاجة، لكن لما تاخدها بقى الفكرة من كل الزوايا تلاقي انه لو انت فهمت الholy tradition يبقى الانجيل جزء منه. لكن طبيعي الانجيل مش بيجمع كل حاجة، بدليل ان يوحنا قال truly Jesus did many other signs in the presence of his disciples which are not written in this book. So how about the other sign, the other miracles? فالإنجيل ما كتبش كل حاجة. عاوزكم تبصوا على النصين دول تقولوا لي النص ده وعلاقته بالهولي تراديشن. هجيب نصين من تيموساوس. تيموساوس الأولى 6 بيقول يا تيموساوس احفظ الوديعة معرضا عن الكلام الباطل الدنس ومخالفات العلم الكاذب الاسم. نص تاني في تيموساوس الثانية يقول ما سمعت مني بشهود كثيرين أودعه أناسا أمناء يكونون أكفاء أن يعلموا آخرين أيضا. مين يقول لي الآيتين دول يطلعوا إيه؟ يقولوا إيه في الموضوع؟ يثبتوا إيه في الموضوع؟ ها؟ إن في تقليد شفاهي في word of mouth، مش كده؟ طيب إيه كمان؟ اتفضلي. إنه the word of mouth هتتنقل من generation to the generation، يعني الموضوع فيه تسليم، مش كده؟ أيوة. برافو. إنه the holy tradition was kept يعني in the hands of a ناس faithful. بص التعبير commit this to faithful men who will be able to teach others also. يبقى بيتنقل عن طريق التيتشنج، بس لازم يكون من خلال ناس أمناء. عشان كده الكنيسة كانت طول عمرها في تاريخها تقول ده بيعلم صح ده بيعلم غلط، الكنيسة نفسها اللي بتقول كده، ده تعليم كاذب اشطب، ده هرطقة، ده تعليم صح امشي وراه. يبقى كانت الكنيسة ماشية بالبرنامج ده من أول يوم. تفضل. Yeah, that's a good question. Why he called knowledge falsely called knowledge?
ليه التعبير ده؟ مين يكومنت على الكلمة دي؟ ليه سماها كده؟ اشرحوها حتى لو حد فاهمها يعلق عليها. هو احنا we respect knowledge مش كده، لكن هنا بيقول حسبه avoiding. حد يحب يعلق على الكلمة دي؟ هات فضالي، برافو عليك. في علم مبني على التسليم والعلاقة الحقيقية بربنا، زي القديسين لما يكتبوا، اقرأ للقديسين كتير، اقرأ باترولوجي وباتريستيك ستاديز، واقرأ سير قديسين وشوف عزيزة، اعرف المعرفة الصح اللي في اتجاه الصح. لكن في معرفة تلخبطك، زي شجرة معرفة الخير والشر، هي شكلها شهية للعيون جذابة، في معلومات لو عرفتها ممكن تتلخبط. في ملحدين بدأوا بكتب، قروا كتب فلسفة وبعدين مش عارفين يردوا على الكلام اللي قروه فتلخبطوا. في ناس دخلت على طوائف فسمعت كلام شكله مقنع، ما عندهاش الهولي تراديشن اللي يخليها تعرف ترد وتطلع الصح من الغلط، مشيوا في سكة غلط. فهمتوا الخطورة؟ فهنا بيقول له you have to avoid the falsely called knowledge، لان في ناس بتحب تقرا وتسمع كل حاجه، انت مش قد ده، ساعات بتكون مش قد المستوى ده. حد له تعليق تاني على الحته دي؟ طيب ايتين تاني برضو في روميا 6 يقول شكرا لله انكم عبيدا للخطيه، انكم كنتم عبيدا للخطيه، ولكنكم اطعتم من القلب صوره التعليم التي تسلمتمه. وايه تانية بتقول لانني تسلمت من الرب ما سلمتكم ايضا، ان الرب يسوع في الليله التي سلم فيها اسلم فيها اخذ خبزا، وهكذا. تقول ايه الايتين دول في الموضوع؟ تضيف ايه؟ اتفضلي. في تسليم من الرب يسوع للرسل، ها ايه كمان؟ اتفضلي. ان في خضوع للهولي تراديشن، للتسليم، اطعتم من القلب صورة التعليم. خلي بالكم صورة كلمة في العربي مش دقيقة، هي في الانجليش from the heart the form of doctrine to which you were delivered. ال form of doctrine، لأن يعني كلمة صورة ممكن يعني الواحد يفهمها بطريقة غلط، فاهم؟ yes. yes oral oral tradition or oral doctrine received from the apostles to the church. ها حد يضيف حاجة تاني؟ طيب نزود عليكم آيتين تاني. اثبتوا إذن أيها الإخوة وتمسكوا بالتعاليم التي تعلمتموها، سواء كان بالكلام أم برسالتنا. وآية تانية تقول كانوا يواظبون على تعليم الرسل والشركة وكسر الخبز والصلوات. الآيتين دول يضيفوا إيه؟ أو يشرحوا إيه؟ في استمرارية، continuation. أيوه برافو عليك، انه هنا بالتاكيد انه كان في باي وورد اند اولسو whether باي وورد اور اور ابيسل، يعني الشفاهي موجود والرساله موجود. يبقى هنا الرساله دي بتاكد ان في ابتدت تتكتب رسائل، لكن ده ما وقفش الاورال تراديشن. تصدقي مظبوط الاستمرارية. حد يضيف حاجة تاني؟ تفضلي مريم، تفضلي. كويس، هو الهولي تراديشن معناه ايه؟ طبعا في كتب كتيرة دلوقتي، مثلا قوانين الاباء الرسل، في اقوال القديسين في تفسير الانجيل، في تعاليم الاباء الاوائل الرسوليين والمدافعين، دول ما كانوش بيشرحوا الانجيل لان الانجيل ما كانش لسه اتعرف، لكن كاتبين كتب ومقالات. So the apostolic fathers and the apologists of the church and the early writings of the church، كل ده بيعبر عن حياة الكنيسة. So when we refer we do not refer only to the verses of the Bible، we refer to the life of the church in the early years of the church. فاهم الفكرة؟ ده اللي بيخليني أتأكد كان في كهنوت ولا ما فيش كهنوت. ما دي قضية خطيرة،
كان في تناول وما فيش تناول، والتناول ده كان جسد حقيقي ولا كان مجازي، كانوا بيعمدوا ضروري ولا مش مهم، كانوا هيقبلوا جاي مارج ولا شايفينها خطية زينا، كان التوبة ضروري للسماء ولا الإيمان فقط. واضحة؟ يبقى أنا when I go back to read all the writings of the church، واخد بالك، هقدر أعرف، هرد على كل الأسئلة اللي عندي. طبعا في كتب كتير جدا، كل كتب الكنيسة في القرون الأوائل بالذات تعتبر جزء من التقليد، قوانين المجامع بالذات الثلاثة الأوائل جزء من التقليد، قوانين مجمع نيقيا والقسطنطينية وأفسس. أنا تاني بس بأكد أن المرجعية طول عمرها ما كانتش للإنجيل. هديكم مثل مهم في قانون الإيمان، جت كلمة الإنجيل The Creed، فكروا، نؤمن برب واحد، نؤمن بالروح القدس، حقيقة نؤمن بإله واحد، ونؤمن بكنيسة واحدة مقدسة جامعة رسولية، ونؤمن بمعمودية واحدة لمغفرة الخطايا. لكن still the word of the Bible itself was not there in the creed. فاهمين اللي أنا عاوز أوصله؟ أنا مش بقلل من كرامة الإنجيل، لأن الإنجيل ماشي parallel مع ده الكلام ده كله. ما هو الإنجيل هو اللي بيقول لي الهولي ترينيتي، والإنجيل هو اللي بيقول لي وبيأكد لي أن الكنيسة واحدة، وأن المعمودية ضرورية، وأن احنا ننتظر قيامة الأموات. لكن ما بقولش أؤمن بالإنجيل فقط، لأنه لو قلت سولا سكريبتورا أو ده هيفتح باب الطوائف. لكن هنا أنا أؤمن بكنيسة، فمرجعيتي الأولى الكنيسة، مش مرجعيتي الأولى the word written in the Bible. Although it was inspired by the Holy Spirit, but to understand the Bible I should refer to the church. فهمتوا الفكرة؟ وده اللي قاله أغسطينوس بالظبط، قال ما فهمش الإنجيل بره الكنيسة، هيطلع إنجيل مختلف. وأوريكم مثل أخير دلوقتي يؤكد الكلام. عشان كده تلاحظوا إن إحنا الكنيسة قالت لنا يلا نصوم تطبيقا لكلام الإنجيل، الكنائس اللي حوالينا ما بتصومش. ليه؟ لأن هما ما فهموش الإنجيل زينا بالطريقة بتاعتنا. إحنا بنصوم لأن الإنجيل قال المسيح صام فبنصوم زيه. هما بيقولوا بما أن المسيح صام إحنا مش محتاجين نصوم. بصوا totally different meaning. إحنا فهمناها زي ما الكنيسة فهمتها طول عمرها، هما فهموها بطريقتهم. فقالوا no need، لأنه طبعا no need for struggle, no need for deeds, no need for many things يعني. طيب أختم بحاجة حلوة، بصوا البازل ده يا جماعة. عشان إيرينيوس ده واحد من القديسين كان في القرن الثاني، قال حاجة لذيذة قوي، وقال مشكلة الهرطقة إيه؟ أن الروح القدس إدى حكاية، إدى حقيقة لازم تتجمع بطريقة معينة عشان تورينا صورة الحق اللي هو المسيح. لكن الهراطقة اللي بيعلموا غلط بيفكوا البازل ويركبوه بيطلع صورة حاجة تاني خالص. فقال صنع فنان موهوب صورة جميلة لأحد الملوك من الجواهر الثمينة، لكن شخصا آخر فك الحجارة وأعاد ترتيبها بأسلوب آخر ليقدم صورة كلب أو ثعلب، ثم زعم أن هذه الصورة هي الصورة الأصلية التي صنعها الفنان الأول، وتعلل قائلا أن الحجارة أصلية. اللي هي الآيات، خلي بالكم الآيات صح، لكن تجميع الآيات عشان تطلع مفهوم معين ما تجمعتش صح، لأن اللي جمعها قاصد يطلع صورة من الأول غير الصورة الثانية. متخيلين؟ عارفين لما تشوفوا حاجة موزايك أو بازل وبعدين تركبوا تركيبة تطلع صورة غير اللي كان قصدها المخرج الأولاني. الحق إن التصميم الأصلي قد تهدم وضاع نموذج الإنسان الموضوع. هذا بالضبط ما يفعله الهراطقة بالكتاب المقدس. كلام ده سنة تقريبا 180 ميلادي، تخيلين؟ Very early كلام ده. إيرينيوس was in the second century. So ابتدت مشكلة انه في تفسيرات بتطلع مخالفة لتسليم الكنيسة، فبتاخد البازل الايات اللي قالها المسيح لكن بتركبها بطريقة يبقى المسيح قصد كده. لا، هو ما قصدش كده، هو قصد اللي الكنيسة فهمته وعاشته.
فهم يتجاهلون ويمزقون الترابط والترتيب الموجودين في الكتاب ويقطعون أوصال الحقيقة. They cut the truth. كلماتهم وتعابيرهم وأمثالهم أصلية لكن تصميمهم كيفي وخاطئ. فهمنا؟ يعني the words themselves, the verses are correct. ما فيش واعظ بيطلع في كنيسة تانية بيقول آية غلط، بالعكس هم حافظين الآيات بدقة أكتر مننا، لكن هو بيحط الآيات بيحطها بالكيفية اللي توصل مفهوم عنده يقنع به الناس إن ما فيش جهاد وإن ما فيش لزوم في الصيام وإن ما فيش كهنوت وإن ما فيش تناول وإن المعمودية دي فكرة مش لازم تتعمد وإنه أنت مش محتاج تتعب وإنه أنت خلاص داخل السماء ضمنها وإنه وإن كل الكلام ده مسنود على آيات، لكن الكيفية للآيات بتصاغ بيها بتطلع مفهوم خطأ. حد فهم حاجة؟ بتهيألي المثل ده بالذات مقنع قوي لأنه بيوضح إن القضية مش في الآيات. تاني بنقول الآيات بالنسبة لنا بتأكد الحقيقة اللي الكنيسة بتنادي بيها. تاني الآيات بالنسبة لنا بتأكد وتشرح الحقيقة اللي الكنيسة ادتها لنا، لأن وانت طفل قالوا لك بشفاعة والدة الإله حفظتها قبل ما تفهم الآيات اللي تؤكد الثالوث الأقدس، مش كده؟ وانت عيل صغير نسجد لك أيها المسيح وانت طفل مع أبيك الصالح والروح القدس. So you worship the Holy Trinity since you were a child but you did not read the Bible by itself. حد عنده سؤال؟ الوحيد غير الأساسي، الوحيد غلط. لا الأساسي صح لأنه the written part of the holy tradition. الوحيد غلط، الوحيد غلط. ليه؟ لأنه لو حطيتها بتعديل بسيط، الكتاب المقدس حسب فكر الكنيسة الرسولية هو المصدر الوحيد. صح، فاهم التعديل اللي أنا عملته؟ الكتاب المقدس بفكر الكنيسة الرسولية أو بفكر التقليد هو المرجع الوحيد. ماشي، لأن هو نفس الكتاب بس هفهمه إزاي؟ فلو سبت الكتاب المقدس من غير ما تحط الايه How will you understand the book؟ يبقى طلعت مفهوم غلط. مسنودة بالكتاب المقدس. يعني ايه؟ خلي بالك ان الايات مثلا اللي على بتولية العذراء قليلة قوي وممكن ما تبقاش واضحة قوي، واخد بالك؟ كل الكنيسة الاولى بتمجد بتولية العذراء ومقتنعة بيها، بس لان الايات بتاعتها قليلة ومش واضحة النهاردة عشان ما فيش كنيسة اولى، بتولية العذراء دي مرفوضة تماما عند البروستانت، فاهم الفكرة؟ لكن لما تبص على الانجيل يقول لك مش عارف الباب اللي اتذكر عنه في حزقيال كان مقفول، واحد يقول لك دي ايه علاقتها بالعذراء؟ بس احنا الاساس هنا مش الآية، الاساس هنا ان الكنيسة سلمتنا ان العذراء بتول قبل واثناء وبعد الولادة. فهمت الفكرة؟ لازم هتلاقيه بس بالظبط كده، فاهم الفكرة؟ يعني ساعات واحد يقول لي ليه مثلا موضوع مسحة المرضى مش باين كفاية؟ الحقيقة هو في آيتين في كل العهد الجديد عن مسحة المرضى، في مرقس 6 وفي يعقوب 5، لكن الحقيقة الكنيسة عايشة مسحة المرضى وليها لتورجيات قديمة عن مسحة المرضى والقصة مش واقفة على آيات، فاهم الفكرة؟ أنا مش هقعد أدافع بآيات. ليه؟ لأن دي الكنيسة عايشة 2000 سنة بتعمل كده، فمش مش هتخط قوي لما يقول لي الآية دي قليلة ومحدودة لا ما بتخطش. عارف زي إيه؟ نزل إلى الجحيم من قبل الصليب، مش واضحة كفاية في العهد الجديد، ليه آيات في أفسس وبطرس، لكن نزول المسيح من الصليب للجحيم يطلع أرواح الأبرار دي عقيدة مش بروستانتي، خلي بالكم مرفوضة عندهم،
لأن الإنجيل في الحتة دي آي الآيات بس ممكن تبقى تتفهم بكذا طريقة، لكن لأن كل أباء الكنيسة سلمونا وعلمونا إن المسيح أول حاجة عملها أول ما مات على الخشبة أطلق سراح الأنبياء اللي في الجحيم، عقيدة مستقرة في الكنيسة بدليل باسيليوس بيحطها في القداس وغريغوريوس في القداس من القرن الخامس بنصلي بيها. واضح الفكرة اللي أنا عاوز أوصلها؟ لكن لما طلع لها أفسس 5-4 مثلا إلى أقسام الأرض السفلى هتلاقي لها اجتهادات كتير، مش كل الناس هتفسرها زي بعض. حد فهم حاجة ولا صعب؟ موضوع صعب شوية؟ Go ahead. لا خلي بالك، المسيح سلم لبشر، فلما نشكك في ان البشر ما ينفعش يبقى سوري اللي عمله المسيح غلط. انا عارف النقطة دي، دايما يقول لك الهيومن فاكتور لازم يكون فيه اخطاء، فيبقى البايبل ما فيهوش اخطاء لكن الهيومنز فيهم اخطاء. طيب المسيح ما كتبش بايبل ليه ولغى حكاية الابوسلز؟ وهو جاب 12 تلميذ سلمهم الكنيسة، ما جابش كتاب وسلمه للعالم، فاهمين؟ يبقى الكنيسة مبنية على بشر قديسين، وفي آية صريحة بتقول مبنيين على، مش الإنجيل، أساس الرسل والأنبياء ويسوع المسيح نفسه حجر الزاوية. ففكرة أنه الهيومن فاكتور، خلي بالك إحنا عندنا بقى إيمان في الوحي أنه الكاتب النبي أو الرسول وهو بيكتب inspired by the Holy Spirit guided by the Spirit مش هيغلط في الكتابة، هو كإنسان ممكن يغلط في حياته، لكن اللي هيقوله هيقوله زي ما الروح القدس عاوزه، عشان لأن ده revelation، ده إعلان من المسيح للناس، لكن still ممكن يبقى received بطريقة غلط، وده اللي حاصل دلوقتي. ماشي تفضل. حل صوتك الله يبارك لك. اشكرك. لما بولس قال كنت لليهودي كيهودي وكنت هنا، قال بعدها لأربح على كل حال قوما. In evangelism you have to, you know, be flexible and wise enough to speak the same language of the whoever you are speaking to, but still you are not, you know, يعني مش بتتنازل عن العقيدة، لكن في الابروتش، في فرق بين الابروتش والكونتنت. الكونتنت ثابت، الابروتش very much different. يعني ممكن اتكلم مع واحد ابتدي بالحياة الابدية واوصل للتجسد وانتهي بالثالوث، واحد تاني ابتدي بالثالوث الاقدس وبعدين اتكلم في التجسد وبعدين اوصل للحياة الابدية، مش مشكلة. بس I don't have any other content but the Holy Trinity, the Incarnation, the Redemption and the Church life. فهم الفكرة؟ الكونتنت في الآخر واحد. ها؟ أيوة بالضبط كده، برافو عليك. أنا في الآخر عندي حقيقة واحدة عاوز أوصلها. اليهودي هتخله عن طريق أصحابه داود وصمويل وأشعية، الأممي هتخله عن طريق سقراط وأفلاطون وأرسطو، بس في الآخر أنا ما عنديش غير حقيقة واحدة، ربنا يسوع هو الحقيقة. واضحة الفكرة؟ So we have many different approaches but one content. When you deliver the message, when you deliver the content, you can use whatever number of approaches. But في الآخر قبل ما ينزل المعمودية لازم يعرف يقول زيك بالحقيقة نؤمن بإذن. فهمت؟ لو ما عرفش يقول دي لسه على المعمودية شوي. بس جاي بقى من الهند ولا اليابان ولا الصين ولا افريقيا، الابروتشز مختلفة. لوقا طبعا بيأكد انه تتبعت بالتدقيق سلمها الينا الاولين، هم كلهم تقليد. ما هي بالمناسبة written part of the tradition، لانه the holy tradition ابتدى بالرسل عموما. طيب بشكركم على الاحتماء. قول يا حبيبي. ها سؤال الإنسان الأخير عن المسيحية،
واحنا دلوقتي حسب ما كانش قلت ان هو ساعه يحصل كونفيوجن زي ما نرجع للاباء بيقولوا ايه؟ الاباء ايام كانت كنيسه واحده ما كانتش ثلاث كنايس او اكثر. تمام؟ هو لو حد برضه بص على الكنيسه الرومانيه دلوقتي في جزء طقس ده اللي فات من الكنيسه ده اتغير، في جزء تقاليد بس كتير الجزء التقاليد ده مش هيلاقيه موجود قبل كده. لا بص حبيبي، الكنيسة فضلت واحدة في الكونتنت في الهولي تراديشن بالتي لغاية القرن الخامس لغاية 451. أول مرة حصل فرق بين تو بيك تشيرشز خلقدونيان ونان خلقدونيان 451. قبلها كان في ماني تراديشنز ريليتد تو دي كولتشرز، يعني في الهند كانوا مختلفين عن أورجروسالم عن ألكساندر فهم، لكن الهولي تراديشن واز وان. من ساعتها لما اختلفت الكنائس بقت في أزمة، عشان كده أحسن حاجة ان احنا نركز أكتر على أول 400 سنة لأن ما كانتش في أي اختلافات. 400 سنة الأولى غنية جدا ومحدش من الكنائس التراديشنال بيختلف عليه. يعني إيه؟ يعني تروح مثلا الهند او تروح سوريا او تروح روما تلاقي سانت سيريل وسانت اثناسيوس very much accepted، واضحة؟ فانا ما عنديش ازمة هنا لان هم دول اللي ايه مرجعية واحدة للكل. بشكركم على احتمالكم.